دلش گوسو یہ بات کرم واہ اچھا ایک نائٹ شریف پیشار پیش خدمت سانن دلن کی بے شک خلصائے محمد صلی اللہ علیہ وسلم سانن دلن کی بے شک خلصائے محمد رحمتن للعالمین رت جائے محمد بے قصد بے ہنر چھس دست دعا ہے بے قصد بے ہنر چھس دست دعا ہے گمخار دلن التس پھل رائے محمد آدم بنت ملون چھس آسمان زمین بالکل بالکل آدم بنت ملون چھس آسمان زمین بالکل میزان شلس بس چھس سرمائے محمد تو جبر صوب رت سات تو پرت چیز پہ اک نامی محمد رت سات تو پرت چیز پہ اک نامی محمد نائی سور بزان جائے جائے رت جائے محمد انقلابی صاحب مستان متیا پرت اکھا سرخم کران تس کن مستان متیا پرت اکھا سرخم کران تس کن پز پٹ دلن منز بسیت دبرائے محمد تو یم نتیا غزل ہند مقتا عمل رس فاروق سیل بنت آمت عمل رس فاروق سیل بنت آمت بس یہ وچو ات پہ کرو پت کت حالس پر بھی عمل رس فاروق سیل بنت آمت حاصل نکیں سچ تس سرمائے محمد سانن دلن بے شک خلصائے محمد رحمتن للعالمین رت جائے محمد بس بیہ اکہ لٹہ یم انداز تو یم جذبہ تو ولول سان جو کران بس ان مبارکباد۔